ناظرين وفاقي حڪومت هڪ هفتي ۾ 60 رپيا پيٽروليم جي شين ۾ اضافو ڪري غريب ماڻهن جون رڙيون ڪڍرائي ڇڏيون آهن. پورهيتن جو چوڻ آهي ته حڪومت اسان کان ٻن وقتن جي ماني کائڻ جو حق به کسي ورتو آهي. سيوهڻ شهر جي عوام، رڪشا ڊرائيورن ۽ مزدورن محبوب نيوز سان ڳالهائيندي وڌيڪ ڇا چيو آهي ان حوالي سان موجود آهي سيوهڻ شريف مان ايم اين اين ٽي وي جو رپورٽر علي خان لاکو جي علي خان آگاهه ڪجو. بلڪل هڪ ئي هفتي ۾ وفاقي حڪومت طرفان پيٽروليم شين ۾ 60 رپيا واڌ ڪري غريب مظلوم عوام کان ٻه وقت جي ماني کائڻ جو حق به کسي ورتو آهي اچو ته هتي موجود رڪشا ڊرائيورن کان پڇنداسين ته هنن کي ڪهڙيون ڪهڙيون مشڪلات درپيش آهن. هڪ هفتي ۾ ڀائو منهنجا پيٽرول 60 رپيا هفتي ۾ چڙهي ويو آ سواري ڪونهي سو رپيو پيٽرول ڀرايون ٿا چڪر ئي ٻه ٿا هڻون نه سواري آ نه ڇا نه پنهنجي گهر لاء پئسا کڻندا آهيون سڄو ڏينهن ائين ئي بس ويهي ويهي هليو ٿا وڃون نه سواري ٿي ملي نه ڇا جنهن کي ٿا سو چئون اهو هليو ٿو وڃي بس سو ڇو ٿا وٺو تيل مهانگا ٿيا آهن 200 رپيا ليٽر 210 رپيا ليٽر لڳو پيو آ پر ماڻهو 20 رپيا ڏيڻ لاء تيار نه آهن ڇا ڪيون. اسان غريب ماڻهو اهي پنج سئو ڇهه سئو ڪمائڻ وارا سي به تيل ۾ پورا آهيون حڪومت کي اپيل ٿا ڪيون ته ڪو پيٽرول کي مهانگ سستائي ڪن هر شي مهانگي ٿي وئي آهي اسان غريب ماڻهو پنهنجي پيٽ پالڻ لاء پورا لڳا پيا آهيون. مسترين کي چئون ٿا ته اسان کي سينڪل وارو ڪم ڪري ڏيو ته هٿ تي هلايون تيل صفا چڙهي ويو آهي 240 رپيا ڪري ڇڏيو آهي گورنمينٽ صفا باهه ڏئي ڇڏي ائين نه ڪيو حڪومت کي اسان جو عرض آهي ته ڪجهه لاهيو نه ته ٻه ٽن ڏينهن ۾ اسان بس رڳو سينڪل وارو ڪم ڪنداسين اها مڙئي سي هٿ ٿا ٻڌون گورنمينٽ سواري آهي سواري چون ٿا 20 رپيا وٺو هيئن ڪيو فلاڻ ڪيو صبح کان وٺي ڪري 30 رپيا کيسي ۾ پيا آهن اٽي جا پئسا به ڪونه مليا آهن گهر وينداسين ڇا کڻي وينداسين پوڙهيون چونديون وڃو ڪمايو ڪمائڻ اچون ٿا پسينگر ڏين ڪرايو ڪونه ٿا پيٽرول چڙهي ويو آ. جي بلڪل توهان هتي موجود رڪشا ڊرائيورن جو ۽ پورهيتن جون ڳالهيون ٻڌيون هنن جو اهو ئي چوڻ هو ته رڪشا هلائڻ اسان کان هينئر قاصر ٿي ويا آهن اسان هينئر سائيڪلون هلائڻ تي مجبور ٿي ويا آهيون اسان وفاقي حڪومت کان هڪ چڪر ٻيو به مطالبو ڪنداسين ته خدارا پيٽروليم شين ۾ جيڪي اگهه آهن اهي واپس ورتا وڃن جيئن اسان پنهنجي گهر جو گذر سفر ڪري ٻچن جو پيٽ گذر ڪري سگهون ڪيمرا مين ٽيم سان گڏ Ali Khan Lakho, M N N T V, Sehwan Sharif.